پر تب و تابه دل بیقرارم اگه تو بری زهرا جان کسی رو ندارم گل چادر گل داره تب دستای تب داره آتیشم زده گل چادر گل داره تب دستای تب داره آتیشم زده نفست که خراب میشه مثل شبی که آب میشه حال من بده نه تو حرف میزنی نفسم چی شد اون خنده ها آخه یه حرفی بزن تو که پریشونی دل خوشی کدومه برای علی بعد از تو همه چی تمومه